ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنه ليسمع قرع نعالهم إذا ولوا عنه مدبرين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. روضہ رسول دا تصور کر کے محبت دے نال بآواز بلند پڑھ گھنو: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ حمد و ثنا دے بعد دعا ہے، اللہ رب العالمین اڄ دی اے بابرکت محفل اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ ایں نیک محفل دا صدقہ اللہ رب العالمین ساݙے بزرگ حاجی وحید بخش خان صاحب دی بخشش فرماوے، انہاں دے درجات بلند فرماوے۔ جیڑھے قبرستان دے اندر مدفون ہن، تمام قبرستان والیں دی بخشش فرماوے۔ سامعین محترم، رب دا قرآن فرمیندے: كل نفس ذائقة الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ عمر بھاویں 100 سال ہووے، 500 سال ہووے، آخر مرݨے۔ دنیا دے رہݨ والا انسان، توں جتنا بھڄے دھرکے، رب دا قرآن فرمیندے: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة، کہ توں لوہے دے برجے وچ پہہ ونڄ، موت ول وی آسی۔ سبحان اللہ۔ موت اٹل فیصلہ ہے۔ رب دا قرآن فرمیندے: إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون، کہ جݙاں اجل آسی، ہک سیکنڈ نہ اڳتے تھیسی نہ پچھتے تھیسی۔ موت دا وقت مقرر ہے پیا۔ رب دا قرآن فرمیندے: كل نفس ذائقة الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام اور حضرت عزرائیل دا یارانہ ہا۔ آپ نے فرمایا: اے عزرائیل، جݙاں میرا وقت آوے، پہلے قاصد بھیڄ ݙیویں۔ سبحان اللہ۔ قاصد بھیڄ ݙیویں۔ وقت گزردا رہ ڳیا۔ حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے۔ سوہݨا، تہاݙا وقت آ ڳئے۔ آپ نے فرمایا، میں تہاکوں آکھیا ہا قاصد بھیڄا ہے، قاصد تساں نہیں بھیڄے۔ آپ نے عرض کیتا، اللہ دے پیغمبر، میݙا قاصد ہئی، تہاݙا بچپن ہئی، جوانی چڑھے وے۔ تہاݙی کالی ݙاڑھی ہئی، چٹی ݙاڑھی ہوئی ہے۔ تہاݙا فلاں ہمسایہ فوت تھئے، فلاں ہمسایہ فوت تھئے، میݙے قاصد تاں آندے رہ ڳئے۔ تاں حاجی صاحب ساکوں اے پیغام ݙتے کہ لوگو، اے دنیا فانی ہے پئی۔ سبحان اللہ۔ او اپݨے جیڑھا گھر ہے پیا، اوندی تیاری کرو۔ حدیث پاک ہے: القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النيران۔ قبر جنت دے باغیں وچوں باغ ہے پیا، جہنم دے ڳڑھیں وچوں ڳڑھا ہے پیا۔ سبحان اللہ۔ تاں دعا ہے رب العالمین سارے کوں عمل دی توفیق عطا فرماوے۔